موسیقی و آهنگ مرهم است. رامشگر مطرب هنگام نواختن طبیبی را میماند که بر همه زخم‌های قلب میتواند دوا ببخشد. درود میگویم عزیزان، شامتان بخیر. پس ما هم در برابر تقدیم همین برنامه برایتان یک ساعت آسایش، آرامش، یک ساعت حلاوت و یک ساعت طبابت را منظور میگردانیم. پذیرا باشید. و باید بگویم که این شام صدای گیتار طنین انداز خواهد شد و خاطر پریشانی ما را لحظه فارغ از درد و غم، تشویش و تردد روزگار خواهد کرد. زیر نوای انگشتان توانایی یکی از گیتاریستان جوان ولی خیلی شناخته و دوست داشتنی که مخصوصا طرز اجرایشش، آهنگهایش به ما پسند است، بختیار اکسکالوف. خوش آمدید و سفینه شامتان بخیر. تشکر زیاد میگم. و همان آهنگی که در اولی برنامه همین حالا منظور بیننده گردانیدی نام دارد امور میو، یعنی عشق من. وقتی که ما به شبکه‌های اجتماعی توجه کردیم، جستجو نمودیم، طرز اجرایشی این آهنگ خیلی گوناگون بوده است، ولی همین آهنگی که به همین طرزی که حالا نواختی خیلی دوست داشتنی و سرطلب است. خیلی میبینیم و از جانب خودی همان شنوندگان، بیننده ها هم بسیار خوب پذیرفته شده است. این آهنگ رو قصهش دور و دراز است. من کمتر کوتاه کردم میگم برای شما. اولین باری که ما مشهور شدیم با همین آهنگ امور میو. این آهنگ یک کامپوزیتور جهانی است. جیپسی کینگز میگن، گروه آنها جیپسی کینگز میباشد. همین آهنگ که از من نواختم، تونینو بالیاردو میگن، یک گیتارنواز مشهور دنیا میباشد که اولین بار همین رو دیده بودم، در با واسطه اینترنت بسیار کار میکردم، دیده بودم، معقول شد با من. خب کیا موساند این آهنگ رو برایت؟ این آهنگ رو راستیگه با من ایده خوب رو داد اکام. راستیگه با من گفت که بله، برادرم گفت که همین آهنگ رو از خود کو بهترین آهنگ است. این موسیقی راستیگه در دل من جای شد. من اینو اول بسیار گوش میکردم، بسیار گوش میکردم، تقریبا یک ماه دو ماه گوش میکردم، از خود نکرده بودم. فقط در دلم بود این موسیقی، فکر میکردم همین را من نواختم. این وقت علاقه نواخته میتوانستی؟ ما اولین بار با گروه خود با دوشنبه اومدیم در برنامه پروین برنامه کردیم. در اونجا ما همین موسیقی نواخته بودیم. موسیقی در دور اولی پروین همین امور میو، موسیقی جیپسینگ. با همین موسیقی ما رو مردم پذیرفتن، قبول کردن. موسیقی که اسپانی ما نواختیم همین اول همین بود. گفتی که برادرت یک توصیه خوب داد تا اینکه همین موسیقی را آموزی. اینچنین استادت هم هستند برادرت؟ بله. برادر من گروه خود رو داشتن، نامشون خورشید اکسکالوف. از وقتی پیش می نواختن تا می نوازن، اما عین حال این کار اونقدر دوام ندادن. کسبشون رو به من دادن. مثلا من همین اخذ کردم. با من بسیار آموختن. همه چیزی که من می آموزم من از برادرم اخذ کردم. میدونی در عرفیت سخنی هست، طرفه شاگردی که قائل کند استاد را، و از قبیل همین گونه شاگردها به وای رسیده ایستاده. این بهترین است، خوب است. و چنانه که تو در برنامه‌های تلویزیونی سفینه، اینچنین در دیگر جای‌ها نیز بارها شرکت ورزیده، اشتراک کرده و درباره خودت معلومات زیادی را هم می‌دانیم، ولی هست اما سخن‌هایی که تا حال نگفته‌ای. سخن‌های تا حال نگفتم این است که تا حال کار کرده ایستادیم که با گروه خود با همین بسیار موزیکانت‌های خوبی خودمون کشورمون یک میخوام سولی کنسرت خودم رو تشکیل کنم. موسیقی تاجیکی خودمون رو با اسپانی یک پاپوری آمیخته کنم، یک چیزی نو. همین رو فکر کرده ایستادیم. یعنی میخوای که با موسیقی کلاسیکی ما جدیدیت وارد کنی و با واسطه گیتار آن را روی کار آوری. و چه خیلی میدونیم باز در یکی از آزمون‌ها تو یکی از موسیقی‌های بسیار مشهور که از آن اکاشریف جورایف می باشد نواخته. این رو 2016 یا 17 بود با فکرم، ما در جاز فستیوال نواخته بودیم. در اونجا ما رو استاد جسور خلیل دعوت کردن، با گروه خود آمدیم، مشق کردیم. من یک روز در همون زال نشسته گوش کردم موسیقی همون رو که چی می نوازم. من خواستم ایده گیرم برای خودم. از کشورهایی که مهمان شده بودن، مثلا همین از ایتالیا، از امریکا، از اروپا اومدن، مقصد همه دیدن موسیقی اکاشری جورایف رو با طور جاز یک پاپوری کرده پیشنهاد کرد و یا هم نواختن آدمای خارجی هم. با من خیلی حواس زیاد اومد در دلم. بعد از پدرم پرسیدم که این موسیقی اکاشری جورایف چه از خود کنم، اما اول گوش نکردم. پدرم با رباب فهموندن،
аз худ кардам. Баъд баромадем ба гурӯҳи худ навохтам ки ҷои аввал гирифтем. чӣ гуна пазируфтан аз ҳамон фазо ёдовар мешавад? Ман худам бовар надоштам ки ҷои якум мегирам дар оҷо. мардум чӣ гуна пазируфтанд? мардум хуб қабул карданд. Бо ҳамин ҳар сол ҷаз фестивал бисёр мешавад. дигар дар он ҷо ман дастписка навистанд, гуфтанд ҳамин хеле баромад мекунед шумо бо гурӯҳи худ дигар. яъне ҳамасола шумо метавонед ки дар фестивали ҷаз иштирок кунед. хуб порчае метавонед барои бинанда тақдим кунед аз ҳамин мусиқӣ? бале. набоши чун як мусиқӣ хеле ором аст ва садои гитара низ ҳамин гуна як хусусият дорад. хеле мусиқӣ камтар бисёртар аст, бале, чунки ҳозир ман кӯтоҳ карда навохтам. ин бар як стил мегӯянд ҷаз. мо амиқе омехта карда будем ҷаз бо тоҷикӣ. ва чӣ хеле мебинем завқу шавқат хеле зиёд аст нисбат ба асбоби мусиқии гитара ва ҳар гоҳе ки масалан меҳмон мешавӣ ҳатман як тозакорие мекунӣ, мебиёрӣ бо худ ки ин албатта фараҳбахш аст бароямон, ҳаловатбахш аст гӯш кардани оҳангҳоят. имрӯз дар баробари амор миё ки дар оғоз пешниҳод кардем, боз кадом оҳангҳо иҷро карда мешавад? ҳозир мусиқии Пако де Лусия мегӯянд гитаристи якуми ҷаҳон аст. ман инро аз хурдӣ гӯш мекардам, гӯем аз синфи нуҳумиам гӯш мекардам. айнан кадом мусиқиашро? мусиқии Entre dos aguas бисёр мусиқиҳо дорад, Зурияб мусиқӣ дорад, номҳои мусиқиаш бисёр аст. ман то ҳол мусиқиҳоро гӯш мекунам, то ҳол ӯро тақлид мекунам. ва имрӯз Entre dos имрӯз aguas ҳамин мусиқиро менавозам. дар баробари дар баробари ин мусиқиҳо мусиқии худам аст, импровизатсияи худам аст, авторскии мусиқии худам, фламенко ҷаз. ин мусиқии худамро номашон намондам. ҳамин як нома мондем ки ҳозираш мардум донанд ҳамин мусиқии ман аст. дар оянда иро як номи хуб мемонад. пас биё ҳамон мусиқие ки гуфти Entre dos aguas пешниҳоди бинанда мегардонем, баъдан бо суҳбатро идома медиҳем.
вақте ки мо аз сарчашмаҳо якаме ҷустуҷӯ кардем дар бораи Entre dos Aguas ки чӣ гуна оҳанг асту кай таълиф шудааст, маълум гардид ки тақрибан солҳои 1973 асосан матн ҳам дорад ва бештар бо матн. маънияш ин байни ду об ва ё байни об даст. шумо аллакай ҳамашро ҳасуд кардем. бале як каме кӯшиш кардем, ҷустуҷӯ кардем, дарёфтем. ва ки сурудашро хондааст медонӣ? ин нахондагӣ аст, ин мусиқӣ холӣ аст. лекин дар он ҷо шеър ҳам дорад, матн дорад. матн дорад, аммо ин аввалин боре ки ҳамин мусиқӣ пайдо шуд, аввал бо мусиқиаш пайдо шудагӣ аст. яке аз овозхонаҳои Испания баъдан ба ҳамин оҳанги Пако де Лусия матн борӣ кардан. бале. ва яке аз оҳангҳои бисёр машҳури Пако мебошад. бале. бале. аввалин оҳанге ки машҳур шуд ҳамин аст. дар ин ҷо боз ҳам як гитараи дигаре овардӣ. ин намудаашро низ борҳо дидем, вале камтар ба назар мерасад нисбати он гитарае ки дар дасти туст. биё якаме дар бораи тафовутҳояш гӯ. ин гитараи Ямаха аст. ин ғайриоддӣ аст. бештар дар куҷо маъмул аст? бисёр мусиқатчиёни профессионалӣ медонанд ин гитара аст. дар бораи фарқияти овозаш чӣ гуфта метавонед? ин гитара дар дасти ман дидаи судаи шумо аз ин гитара бисёр фарқия дорад, чунки шумо дидаи судад ки ин гитара аз тахта шудааст. бале. ва як кобобки дорад. бале. вале ин дарун қолӣ аст. ин ном меқапӣ мефаҳме ки дар дастат гитара аст. масалан ин аз ин гитара хеле фарқияти зиёд ба ғижак скрипка монанди дорад бештар. тамоман дигар чи аст. ва овозаш ҳам бевосита фарқ мекунад. хуб, бовар дорам ки имрӯз бо воситаи ин гитара низ менавозед? бале, ҳатман менавозам. бибинед инро. хуб, кадом мусиқиро? ин як танҳо як мусиқӣ менавозам, импровизатсия менавозам, аз Дидюля менавозам, як композитори хуб аст. гитарае ки баромадааст ҳамин ба ҳамин навохтагӣ аст мусиқиро. умуман агар ба худи ҳамин асбоби мусиқии гитара назар андозем, яке аз асбобҳои халқи якчанд давлатҳо, хусусан ҳамин давлати Мексикаву Испания ба ҳисоб меравад ва дар он ҷо бисёр маъмул аст. ва дар ин ҷо бошад, дар Тоҷикистони мо яке аз асбоби дӯстдоштанӣ хусусан қишри ҷавони ҷомеа аст. бале, шумо дуруст гуфтед, аммо гитар асбобе аст ки асбоби эстрадӣ аст, асбоби универсал мегӯянд. ҳаматарафа. гитара мумкин аст ки ҳама чия навозӣ. масалан мусиқи тоҷикиро бинед чӣ хуб навохта мешавад, чунки гитар гуфтагиянд. мисол бо калимаи русӣ шестструнный гитар мегӯянд, шаштор дорад, ҳама иро истифода мебарӣ. гитаристе ки хуб бошӣ, фаҳмӣ, бояд ҳама иро ба навозӣ истифода барӣ. масалан ба бисёр мусиқиҳои тоҷикиро, испаниро мешавад, дар тамоми мамлакат, дар тамоми дунёро истифода мебаранд. гӯем хато намекунем ки дар Тоҷикистони худ ҳама менавозад. оҳангсозои мо, сарондаи мо ҳамааш корашон айни ҳол бо ҳамин сабти гитара аст. яъне ҳамон ромишгар, ҳамон мутрибе ки хуб менавозад ва аз уҳдаи навохтани ҳар шаштор мебарояд, ҳатман ки мусиқияш мондагор хоҳад буд. биё пас бо ин намуди гитара низ якам мусиқӣ пешниҳоди мо гардон.
واقعا یک آهنگی خیلی شناس و اینچنین معروف جهانی بود. تشکر برایت. و در این هنگام یعنی وقتی که ایواز کرده گیتار رو ما علاقه احساس کردیم یکم تازگی شفافیت وارد شد به آهنگ و درباره همین آهنگی که عین حال اجرا کردی چه خاطرات داره که به تو توضیح داد که این رو هم آموزی و یا چی وادار کرد تو رو که این آهنگ رو نیز آموزی؟ این رو هم برادرم با من توصیه نوازی. خوب دادم. بله همین رو از خود کردم. دشوار بود نواختنش؟ بله من طول یک 6 سال است این آهنگ رو نوازم. اول دیدش ما چه تکنیک بسیار است. بله بله. همین رو خیلی تو حال مینوازم. مثلا در اولی که از خود کردم یک سال همین رو سرکار میکردم با گروه خود. و مثلا وقتی که یک آهنگ بسیار مشهور و معروف رو میگیری و سری آن کار میکنی طولی روزها شاید که ماه‌ها هم دوام نمیگویم روز هم خیلی بدور مهنت میکنی بله مشقت میبری و یگان چیزی نوگانی علاوه میکنی وارد مینمایی یا عیناً همان گونه مینوازی؟ وقتی یک موسیقی که در دل من در اومد معقول شد با من سری وقت رو از خود میکنم. مثلا اسپانی باشد، تاجیکی باشد، مثلا موسیقی که افتری که از خودم پدبر میکنم در تنهایی راست گپ همین بعضی وقت میشم در لبی دریا اونجا بریم با گروه خود که تنهایی دم بسیار میشنم ایجاد میکنم بعد در تلفنم ضبط میکنم بعد در ثبت استودیو ضبط میکنم. بله. یعنی من دانستن میخواستم که مثلا هر آن آهنگی که علاقه مردم شناخته است به دل مردم راه یافته است تو یگان گردش و یگان شیرینی به طرز خود وارد میکنی و یا نه؟ از اول راست گپ موسیقی که من نواختم فرعون چه شما گوش کردید این موسیقی رو من بسیار کپی نواختم. مثلا عیناً نواختم نسخه گیری نکردی؟ بله مثلا از ایمپروویزاسیون خودم کردم. مثلا از پیش خودم از ذوق خودم بسیارش از پیش خودم از فکر خودم چه گویم از صدق دل نواختم نکردم. مثلا از من خیلی است. بختیار تا جای میدونیم بسیار دوست می‌داره موسیقی های اسپانی رو. به حد. بله و در رویه همین مکتب باز آهنگ های ایجاد میکنی تالیف میکنی در جستجو هستی و اینچنین یک چند تا سفرهای خارجی نیز برپا کرده به یک چند شهرهای دولتی روسیه و قزاقستان، ازبکستان، خیتای، کانادا، شهرهای سمرقند و شانگهای، بخارا. بله؟ بله. و بیشتر به کدام نمودی موسیقی توجه طلبات بسیار است و مثلا مردم از تو خواهش میکنند که فلان موسیقی را نواز؟ اولین بار من رو دعوت کردن که در یک صحنه چای خورد بود. همون یک مهمون خارجی بود با من گفت یک موسیقی میتون نوازی با گیتار تنها گیتار خالی بود. بعد من یک موسیقی از دیدولیا نواختم. دیدولیا این گیتاریستی روس می باشد. در اونجا پاپولار نیست. بله اونا باور نکردن که ما از تاجیکستان این موسیقی رو می نوازیم. در مسکو نواختیم ما رو خوب قبول کردن. در اونجا بسیار خرسند شدیم. باز در قزاقستان هم اونجا مردمی بسیار چه بگم میفهمن مثلا چی رو می نوازی چه خیلی ژانر قطعی می نوازی چیزا رو می نوازی از چی موسیقی با خبر هستی. خیتای مثلا بسیار اون نقد دیدن موسیقی خیتایی رو اگه چیره نوازی سوال میتونن اما که زبان خیتایی نمیدونستیم کمی دشواری بود. بله در سمرقند رفتیم بسیار مردمی مهمون دوستان بسیار مردمی صنعت دوستان اما موسیقی که مینوازی گوش میکنن خیلی نیست که مثلا نفهمانه گوش میکنن اما بسیار چی نقض بیدن موسیقی شوق‌آوری بله رقصی باشه اگه که مثلا بیرقصی خیلی چیزا. از روی چی معین میکنی که مثلا بیشتر به کدام نموده موسیقی توجه زیاد است؟ چون میدونیم که امروزها خواهشی جوانان رو بیشتر به نوبت میگیرند و موسیقی نو به نو روی کار اومده است توجه دارن. بیشتر کی رو گوش میکنی؟ میآموزی از کی؟ من راست گپ بسیار آهنگای ایرانی بسیار گوش میکنم. سبکشون به تو پسند است؟ بله سبکشون با من آرانژیروفکشون سبک موسیقیشون مثلا آهنگسازیشون بسیار با من معقول است. از ایرانی بسیار گوش میکنم. بعد اروپا رو بسیار گوش میکنم. اروپا رو دوست میکنم. اروپا بسیار گوش میکنم. این هم اول شما گفتید من از اون گوش میکنم یگان چیز به خودم میگیرم این خیلی میشود باز در یگان چیزی نو ثبت میکنم. یگان چیزی نو روی کار میآید. بله. و خیلی در آغاز برنامه گفتی امروز اینچنین موسیقی خودت را نیز آورده ای. بله. موسیقی خودم راستی بسیار بود. عین حال آنهاش اونقدر خوب تیار نبود. من امینش که تیار است اینا آوردم. بله. چی نام دارد؟ فلامنکو امین خیلی نام است. اما نام موسیقی من فلامنکو نیست. چون که این موسیقی رو من نواختم این یک نام خود رو
باید пайдо داشته кунад. باشد. бале пайдо кунад моли тол сари кор نام меовардем. نگذاشته. бале бояд кунем. بیشتر از کی الهام گرفته این موسیقی را روی کار آورد؟ ин мусиқи рости гап ман як рӯз ҳамин боғи ботаникӣ мерафтам бисёр ҳамҷо мешидам масалан бо гитарам ایجاد میکرد. эҷод мекардам яке дар дурун дилам ҳамин мусиқиро мондам ва учи навохтан гирифтам ҳамин хел сабт кардан гирифтам ҳамаи порчаҳое ки запис кардам якта кардам یک موسیقی شد. бале یعنی فهمیدن ممکن است که چه خیلی گفتی در باغ بوتانیکی این بله. موسیقی ایجاد شده است. سرچشمه الهام تو منشأ میگیرد از طبیعتی زیبا منظری کشور. бале ин табиатро ман бисёр дӯст медорам лаби дарё ҳамин хел ҷои бисёр آرام باشد. бошад бале дар танҳоӣ бисёр ман аз худ мекунам мусиқиёро масалан در برابر آنه که مثلا انسامبل خود را داری و کوشش میکنی به جوانان هنری خود را آموزانی، بله. عین حال در کجا فعالیت خود را به راه مانده؟ тӯли як 7 сол аст бо султат шарифӣ ҳамкорӣ дорам дар риёсати фарҳанги шаҳри душанбе кор мекунам клуби худамро дорам масалан шогирдои худамро дорам дар вақтҳои бекорӣ меомӯзонам бале бале در برابر آنه که کنسرت میخواهی برگزار نمایی هم در تاجیکستان و هم بیرون از کشور، باز چی نقشه‌هات را در پیش است؟ нақшаҳо он қадар бисёро ҳам нест айни ҳол мехоҳам забонро аз худ кунам забони англисиро خوب. кӯшиш карда истодам ки барои таҷрибаи худам масалан барои дигар кишварҳое ки сафар кардам озодона гап занам. بهترین برای موفقیت را تمنا دارم. ташаккури зиёд ки маро дар ин барномаи хотираҳо даъват кардед. به تو نیز تشکر که آمدی و برنامه ما را باز هم رنگ دیگرگونه بخشیدی. ташаккури зиёд. البته ما باور داریم که این برنامه نیز به کل بیننده پسند آمد، مقبول گردید. اگر همین گونه باشد پس ما خیلی شاد هستیم. دوستان عزیز، با ترنم باز هم یک آهنگ دلنشین که مؤلفش بختیار اکسکالوف می باشد برنامه را به اتمام می رسانیم و برایتان باز هم شامی با فراغت، شامی خاطرمان را تمنا داریم. خیر.